مزن وزیر شہباز شریف ءَ سعودی ولی عہد ءُ شہزادہ محمد بن سلمان ءَ گوں گند ءُ نند کتا۔ اے گند ءُ نند ءَ دوئیں راہشوناں جتائیں پڑاں کمک ءَ مزید گیش کنگ ءِ سرا تپاک کتا۔ گند ءُ نند ءَ دوئیں راہشوناں مکہ مکرمہ ءَ بئیوکیں گند ءُ نند ءَ بوتگیں فیصلہ ءِ سرا پیش رفت ءِ سرا ہم دلجمی درشان کتا۔ I am F ءِ ایگزیکٹو بورڈ ءَ پاکستان ءِ واستہ اسٹینڈ بائی ارینجمنٹ ءِ تہا دومی جائزہ ءِ منظوری دیان ءَ 201.1 ارب ڈالر پاکستان ءَ دئیگ ءِ منظوری داتا۔ اسٹینڈ بائی ارینجمنٹ پروگرام سرجم بوتا۔ I am F ءِ جارانک ءِ ردا اے منظوری ءَ پد پاکستان ءَ گوں اسٹینڈ بائی ارینجمنٹ پروگرام ءِ تہا 3 ارب ڈالر ءِ کلی ادائیگی سرجم بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ I am F ءِ نیمگ ءَ چہ پاکستان ءِ واستہ 1.1 ارب ڈالر ءِ آخری قسط ءِ منظوری سرا دلجمی درشان کنان ءَ گوشتگ، I am F ءِ 1.1 ارب ڈالر ءِ قسط رسگ ءَ چہ پاکستان ءَ گیشیں معاشی مھکمی کئیت۔ 2016 ءَ قائد نواز شریف I am F programme سرجم کتا۔ شہباز شریف ءَ گوشتگ، نوں اسٹینڈ بائی ایگریمنٹ ءِ دومی پروگرام سرجم بوگ ءَ انت۔ پاکستان ءَ ڈیفالٹ ءَ چہ بچگ ءِ واستہ I am F ءَ چہ اے معاہدہ اہم ثابت بوتگ۔ الیکشن ٹریبونل ءَ بلوچستان ءَ پی بی 3 ءُ 9 کوئٹہ ءَ گچین کاری کیس ءِ گوشدارگ ءِ واستہ منظور کتا۔ بلوچستان ہائی کورٹ ءِ الیکشن ٹریبونل بینچ 1 ءِ جج جسٹس عبداللہ بلوچ ءَ حلقہ پی بی 3 ءُ 9 کوئٹہ ءَ چہ نور محمد بخت بخت محمد ءِ انتخابی پاسداری کیس ءِ سماعت ءِ واستہ منظور کتا۔ سرجمیں بلوچستان ءَ ٹرانسپورٹراں پرک جام ہڑتال کنگ ءِ جار جتا۔ ٹرانسپورٹر لیڈی میر حکمتی ءِ سروکی ءَ مشترکہ دیوان ءَ اے فیصلہ کنگ بوتا۔ دیوان ءَ اے دگہ واکدار ہم ساڑی بوتگاں۔ دیوان ءَ کوئٹہ تفتان، کوئٹہ مکران ٹرانسپورٹرانی نیمگ ءَ چہ 9 مارچ ءَ زہرشانی برجاہ انت۔ زہرشانی کنوکانی گوشگ انت، سیکیورٹی فورسز ءِ رویہ ءَ چہ مسافر ءُ ڈرائیور پریشان ءُ تکانسر انت۔ جوائنٹ ایکشن کمیٹی جامعہ بلوچستان ءِ سروکی ءَ جامعہ بلوچستان ءُ ریسرچ سینٹر ءِ استادہ کرام، آفیسران ءُ ملازمیناں گوستگیں 4 ماہانی پگار ءُ پنشن ءِ عدم ادائیگی ءِ ہلاف ءُ مالی بحران ءِ گیش گیوار ءِ واستہ جامعہ بلوچستان ءِ مین گیٹ ءِ ڈن ءَ زہرشانی کیمپ ءَ 52می روچ ہم برجاہ انت۔ قومی احتساب بیورو نیب ءَ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ ہوار اے دگہ ملزماناں بری کتگ انت۔ ایشی ءَ چہ ساری شاہد خاقان عباسی ءِ ہلاف ایل این جی ریفرنس ءَ چہ دستبردار بوگ ءِ فیصلہ کتگ۔ زانگ بہ بیت، نیب ءَ ہمے کیساں 2019 ءَ شاہد خاقان عباسی ءَ دزگیر کتگ۔ نیب ءَ قومی ہزانگ ءَ 21 ارب ءِ تاوان داتگ۔ انٹر بینک ءَ ڈالر ءِ نیاد 278 کلدار 40 پیسہ ءِ سرا مھکم انت۔ گوستگیں روچ ءَ بیپاری گڈ سرا انٹر بینک ءَ امریکی ڈالر ءَ ہمے نیاد ءِ سرا بوتگ۔ دومی نیمگ ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی بیپاری بندات ءَ 100 انڈیکس 151 پوائنٹ ءِ گیشی ءَ چہ 71,846 ءِ سرا انت، چوش کہ گوستگیں روچ ءَ انڈیکس 71,695 پوائنٹ ءِ سرا بند بوتگ۔ پاکستان تحریک انصاف، پی ٹی I, ءِ چیئرمین بیرسٹر گوہر ءَ اسلام آباد ءَ الیکشن کمیشن ءِ ڈن ءَ رسانکدراں گوں تران کنان ءَ گوشتگ، ہچ پارٹی ءَ اے وڑیں پلگاریں گچین کاری نہ بوتگاں، پی ٹی I ءَ بوتگاں۔ بیرسٹر گوہر ءَ گوشتگ، مروچی الیکشن کمیشن ءِ دیما P T I intra party case fix بوتگ، 3 مارچ ءَ ہما گچین کاری کنگ بوتگاں، آئی درگت ءَ نوٹس ہست بوتگ۔ فواد چوہدری ءَ راولپنڈی ناشرکاری گرودار ءِ آمید گس ءِ ڈن ءَ میڈیا ءَ گوں تران کنان ءَ گوشتگ، پی ٹی I یل نہ کتگ، پی ٹی I ءَ یل کنوکیں دوبارہ، پی ٹی I ءَ یل کنوکیں دوبر پی ٹی I ءَ واتر کایاں۔ ما لوٹیں تلخی کم بہ باں ءُ اللہ آسانی ودی بکاں۔ پیسریگیں بنجاہی وزیر شیریں مزاری ءَ راولپنڈی ءَ ناشرکاری گرودار ءِ آمدگس ءِ ڈن ءَ رسانکدراں گوں تران کتگ، گوشتگ، شریف خاندان ءُ زرداری دوئیں بادشاہت لوٹاں۔ شیریں مزاری ءَ گوشتگ، زاناں ایوکا پی ٹی I ءِ مردم ناشرکار انت، ہچ کس نہ انت، زاناں ہنوگیں سرکار ءِ ہچ کرد نیست انت۔ بلوچستان ءِ گوریچانی برزی وسطی دمگاں موسم سارت بوتگ، چہ ایشی سبب ءَ سارتیں گوات کشگ ءَ چہ مہلوک ءَ گرمیں گد پر کتگ، چوشکہ وادی زیارت ءَ گوستگیں شپ ءَ درجہ حرارت صفر ریکارڈ کنگ بوتگ۔ مکران ڈویژن ءَ ترندیں گرمی برجاہ انت، وانگ ءُ زانگی ادارہ ءَ لین نہ بوگ ءِ سبب ءَ چک گرمی ءَ وانگ ءَ لاچار انت۔ مکران ءِ عوامی حلقہ ءَ محکمہ تعلیم ءِ حکاماں چہ 15 مئی ءَ موسم گرماگ ءِ موکل دئیگ ءِ اپیل کتگ۔ مستونگ ءَ گیس ءِ لوڈ شیڈنگ ءِ ہلاف ءَ زالبولانی سوئی گیس ءِ کارگس ءِ دیما زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، یک نیمگے گیس ءِ جنجال انت، دومی نیمگا لین ءِ لوڈ شیڈنگ ءُ آپ ءِ بحران ءَ مارا تکانسر کتگ۔ شہر ءَ گیس ءُ لین ءِ لوڈ شیڈنگ ءَ ہوار آپ ءِ تنگی ءِ سبب ءَ مہلوک پریشان انت۔ نوشکی ویل ءَ پد نوکیں سیکورٹی پلان جوڑ کنگ ءِ ہلاف ءَ ٹرانسپورٹر زہرشانی کنگ ءَ انت۔ نوشکی ءَ نو مردم بس ءَ چہ ایرگیجگ ءُ کشگ بوتگ انت۔ چہ اے ویل ءَ پد سیکورٹی پلان رد ءُ بند دئیگ بوتگ۔ ٹرانسپورٹرانی گوشگ انت کہ سیکورٹی پلان ءِ سبب ءَ مارا ہمک چیک پوسٹ دارگ ءُ تنگ کنگ بیت۔ چہ ایشی ءِ سبب ءَ مساپراں ہم جنجالانی آماچ انت۔ جیکب آباد ءَ انسٹیٹیوٹ آف میڈیکل سائنس اسپتال ءَ آسراتی نہ بیگ ءُ انتظامیہ ءِ بے پرواہی ءِ سبب ءَ زالبولے بیران بوتگ۔ آئی ءِ کہول ءِ مردماں لاش زرتگ، زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ کہ اسپتال انتظامیہ ءِ ہلاپ ءَ کاروائی کنگ بہ بیت۔ زہرشانی کنوکاں بہتام جتگ کہ زالبول ءَ نشہ ءِ ہیوی ڈوز دئیگ بوتگ، چہ ایشی ءِ سبب ءَ آ بیران بوتگ۔ ٹھٹہ ءِ دمگ مکلی سول اسپتال ءَ ملیریا ءِ نادراہ 18 سالی اویس بیران بوتگ۔ ٹھٹہ ءَ ملیریا ءِ نادراہانی تہا گیشی اتکگ۔ تیوگیں ضلع ءَ 58 سینٹر جوڑ کنگ بوتگ انت۔ اے سال ءَ اے سینٹر ءَ 45 ہزار مردمانی ملیریا ءِ ٹیسٹ کنگ بوتگ۔ ایشانی تہا 6455 مردمانی ٹیسٹ مثبت اتکگ انت۔ سانگڑا پینائیڈ کالج ءِ نیمگا سائنسی میلہ ءِ برجم دارگ بوتگ۔ اے میلہ ءَ جتائیں اسکولانی نودربراں بہر زرتگ، سائنسی ماڈل پیش کتگ۔ اے درگت ءَ انتظامیہ ءَ گوشتگ، سانگڑی چکاں ٹیلنٹ موجود انت، چکانی ٹیلنٹ ءِ دیمی آرگ ءِ واستہ اے پروگرام برجم دارگ بوتگ، دانکہ نودربر سائنسی میلہ ءَ بہر بزورنت ءُ وتی میلہ ءَ پیش بدارنت۔ شہداد کوٹ ءِ مہلوک ءَ کراچی ءَ سندھ آبادیانی مسمار کنگ ءُ سندھیانی دزگیری ءِ ہلاف ءَ شہداد کوٹ پریس کلب ءِ دیما زہرشانی کتگ۔ کراچی سندھی برادری ءِ نیمگا لینڈ گریبر گوشگ ءِ سرا سندھی دزگیر کنگ بوتگ انت۔ کشمور ءَ سئے چک اسکول ءِ موکل ءَ پد بیگواہ بوتگ انت۔ بنشون ءِ ردا بیگواہ بوتگیں چک علی شیر ءُ سلیم خان کشمور ءِ دمگ مراد واہ ءِ جاہمنند انت۔ چکانی مات ءُ پت ءِ گوشگ انت، مئے چکاں چار روچ ساری ءَ اسکول ءَ داخل کتگ انت۔ اسکول ءِ موکل ءَ پد لوگ ءِ آیگ ءِ نیام ءَ آوار جنگ بوتگ انت۔